سنی دیول واری کیا آہدن پاکستان دے وچ یا بݨائی ہے فلم۔ ہکڑا، ہکڑا یاری ہے جی، ہکڑا۔ اڑے کو سلاوی مول نہ گھنساں۔ کل سارے ڳوٹھ میں چٹکا نکتا ہے یار۔ السلام علیکم، تساں ݙیہدے وے میرے YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. Friends, تاں اڄ اساں نے مثلاً کہ وݙا کیچی آندا پیا ہے، اوں فون کیتا ہے اساں نے کہ اساں تساکوں شعر سݨیسوں۔ آندا پیا، اوں نال ڳالھ ٻول کریسوں۔ اینڈ اپݨے فرینڈ کھڑے نی۔ او وچارا اوندا کم ہے صرف سلاں مارݨ، بس۔ اے دوست ودے نی اپݨے۔ ایندا بڑا ہی جھیڑا ہلدا رہندا ہے ݙاݙو یاسین دا۔ ٹھاندے ٹھپ کونی۔ پاݨی بھرݨ دا ہوٹے۔ اکھیاں تیݙیاں گرد کٹوریاں، وال جنہاں دے ننڈھڑے چھوٹے۔ سوال سوالیندا من گھنے، حسن فقیر دا یاد رکھیں، نہ تے گھڑا تھیسی 10 ٹوٹے۔ ݙو ترائے نانگ مارے سے، ݙو ترائے ٻئے ہتھ آئے تے مریسوں۔ قسم کریم اے گھنڈ مشین اے، سیساں چولا پیسی ڈھولا، کھڑسی یار دے سینے۔ سلاوی مول نہ گھنساں، کل ݙٹھے ہاسے خوش ودے ہن۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙا، ہکڑا، ہکڑا، ہکڑا۔ ہکڑا، ہکڑا یاری ہے جی، ہکڑا۔ اڑے کو ادا ہکڑا سݨا وݙا۔ جی۔ ݙکھݨ دی وا گھلے، اتر ونڄ جھلے۔ اتر دی جو گھلی تے ملک جھلیسی، پر کالا طوفان آ ٻیلا مریندی ڳی۔ ہاں۔ مٹھے دیاں وایاں پندھیڑے چائسن۔ گھلی وا ملک جھلے، پر ہݨ نہ بچ کھڑسی، جیݙا ہی زور لائن۔ کل ݙٹھے ہاسے خوش ودے ہن۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں سلاں یار چٹیاں تھی ڳن، پتہ نہیں کیا ہی نے۔ او ݙیکھ سڳدے، اوہے ساویاں میرے، اے چٹیاں تھی ڳن ساریاں وی۔ لیکن یار ہک سانگ وی آئی پی چلائی پیا ماشاءاللہ، وی آئی پی۔ دیول واری کیا آہدن پاکستان دے وچ یا بݨائی ہے فلم تم۔ تم کے نیت کیڑھی ہے یار؟ کھلا کھاوݨی ہے کہ یار؟ ہاں؟ کیا بات کرنے ہو یار تم؟ سناؤ نا۔ گھس کے آپ کے ماروں گا۔ کیا مارے گا؟ کھلا۔ کھلا؟ ہاں۔ ڳالھ قبول نال کریندے ہیں، قبول؟ جی۔ بندے جیڑھے ٻئے ہوندن، گنجے تھیندن اوہے، ہاں۔ امیر تھیندن۔ تساں جیڑھے مال گنجے تھیندے وے، سنڄے کیوں تھی ویندے وے؟ یار، ایہو والا کیا کوئی طریقہ ہے وجہ دا؟ ول بھی۔ یار، الا کیا ہے نے؟ ول بھی ٻدھا تاں سہی۔ سنڄا ہی ہے بس۔ سنڄا ہی۔ ماݨھو گنجے تھیندن، امیر تھیندن۔ ہاں یار۔ اساں والے سارے ماشاءاللہ گنجے نے، لیکن پیسہ روپیہ کون نے۔ صرف ٹرڑ سنڄے۔ ہاں یار۔ ایہو کیوں؟ الا کیا کوئی پیٹے وجہ دی۔ فرینڈز، اے فلماں ݙیہدے ٻیٹھن ݙوہیں گونگے۔ آواز ٹھپ بھی کونی ہے فلم وچ، تساں ݙیکھ سڳدے ہو۔ انہاں کوں کیڑھی سمجھ پوندی ہے فلماں ݙیکھ۔ اساں سلاں بلاں پا اوکے تھی تڑ بڑ کر فریش تھئے ہیں تے اساں ول کیچی نال بھی کچاری کیتی ہے تے او تساں کوں مثلاً سݨی ہوسی تساں۔ تے اے کھڑا ہے۔ فرینڈز، اساں کوں بندے ایویں بھی لائک کونی کریندے کہ متاں مشہور تھی ونڄن۔ یا سچی ڳالھ ہے یا کوڑی ڳالھ ہے؟ سچی ڳالھ ہے۔ بالکل۔ بالکل۔ صحیح ڳالھ ہے یار، اپݨے بندے ایں وجہ کوں لائک فالو کونی کریندے، متاں چھوہرے مشہور تھی۔ تاں یار، اڄ اساں نے موسم وی آئی پی لڳی پئی ہے نا۔ ہاں۔ آکھ نا۔ آج سارے ڳوٹھ میں چٹکا نکتا ہے یار۔ اردو صفا ٹائٹ ڳالھیندا ہے۔ ہاں یار۔ قسم دے دی اردو سݨ تے میکوں وی ایݙی کھل مچدی ہے، کیا ٻدھاں۔ ایں نال کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈز، وݨے تے لائک فالو کر چھوڑو، نہ وݨے تے کوئی زبردستی کائنی۔ انشاءاللہ ملسوں صبح۔